السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے جیویں تساں سارے بھراویں کوں پتہ کہ شاپ دا کم جاری ہا تے ماشاءاللہ ڄام کلاتھ ہاؤس شاپ دا کم مکمل تھی چکے۔ اڄ سارے جیڑھا کپڑا وغیرہ لاوݨا ہا، او لا ݙتے سے، ٻاہروں یا ڈمی تے کپڑے لاوݨے ہن، او وی لا ݙتے سے۔ تے اڄ اساں پہلے پہلے، سب توں پہلے پہلے اساں اپݨا پیارا محسن، ساݙی جند، ساݙی جان، احسان پور دی شان تے غریبیں دا ماݨ سید ماجد حسین شاہ صاحب کوں کال کیتی سے کہ آؤ سئیں تساں دکان تے، تے دعا فرماؤ تے انشاءاللہ کل توں اپݨا کم سٹارٹ کروں۔ سید ماجد حسین شاہ صاحب ایجھی شخصیت ہن جو ہر غریب دی سݨدن، ہر غریب دے، جیڑھا غریب اونکوں سݙݨ آئے تاں کہیں کوں خالی نہیں پٹھیندے، اوندے کٹھے ویندن۔ تے ٻہوں پیاری شخصیت ہن، نیک شخصیت ہن۔ تے ہݨ جیڑھا ہے ساݙا پیر و مرشد سید ماجد حسین شاہ صاحب تشریف گھن ہن، اوندے نال کٹھے ڄام مشتاق احمد ببر صاحب، ساݙا سوہݨا بھرا ڈاکٹر امتیاز علی سولنگی صاحب وی کٹھے ہن۔ تے ہݨ دکان تے ٻیٹھے ہن، مٹھائی کھادی سے تے دعا فرمائی نے کہ اللہ تہاݙی دکان کوں برکت پاوے دکان دے وچ، تے اتنی اللہ ݙیوے جو وسیع ہووے، گنتی اچ نہ ہووے۔ آمین آکھیے سے۔ تے انشاءاللہ ساݙی دکان تے آؤ، وزٹ کرو، کیونکہ ایجھی وݙی شخصیت آئے ٻیٹھے ہن، تاں انشاءاللہ تساں وی ضرور وزٹ کریسو۔ ہک دفعہ ڄام کلاتھ ہاؤس تے وزٹ کرو، تہاکوں پسند آمسے ہر چیز۔ تہاکوں امید ہے کہ کرتی دے دوران ہر چیز تہاکوں ملسے، کرتی دی بڑی زبردست ورائٹی ملسے، جیڑھی انشاءاللہ تہاکوں رحیم یار خان کہیں لبھسے، اتھیں ضرور لبھسے۔ تے اے ݙیکھو سئیں، اساں بڑے خوش قسمت ہیسے، ساݙی جند، ساݙی جان سید ماجد حسین شاہ صاحب تشریف گھن ہن ساݙی دکان دے اتے، کیونکہ ساکوں ٻہوں خوشی تھی ہے، ٻہوں زیادہ خوشی تھی ہے۔ تے ساݙے بھراویں کوں تمام زیادہ خوشی تھی ہے۔ ڈاکٹر امتیاز علی سولنگی صاحب تھی ڳیا، ڄام مشتاق احمد ببر صاحب تھی ڳیا، جیڑھے سید ماجد حسین شاہ صاحب دے کٹھے ہن، انہیں دا وی میں تہہ دل توں شکریہ ادا کریندا۔ جیڑھے بھرا وی میری دکان تے آ ڄائن، ساریں دا میں تہہ دل توں شکریہ ادا کریندا۔ تے ول میں ہک دفعہ ناظرین کوں آکھساں کہ ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کرو، گھنٹی دا بٹن دباؤ، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے، اینکوں ݙیکھو تے ساݙے شاپ تے ضرور ہک دفعہ وزٹ کرو، آؤ چیزاں ݙیکھو، انشاءاللہ تہاکوں پسند آمسن، پسند وی آمسن تے گھن تے وی ویسو۔ امید ہے ساکوں، کیونکہ اتنا پیاریاں چیزاں آیاں ہویاں ہن کہ دل کوں لڳ ویندیاں ہن۔ تاں تساں مہربانی کرو، جتنے بھرا وی ہو ایچ کے ٹی وی 70 دے، جتنے بھرا ݙیکھݨ والے ہو، تساں ساݙی ویڈیو کوں شیئر کیتا کرو۔ اساں ہک دفعہ ولا اپݨے سوہݨے پیر و مرشد سید ماجد حسین شاہ صاحب دا تہہ دل توں شکریہ ادا کریندوں تے بار بار شکریہ ادا کریندوں کہ او اتنی سوہݨی ہستی اساݙی دکان تے ٹر تے ہن۔ انہیں دا بہت بہت مہربانی۔ جتنی اساں اوندا شکریہ ادا کروں گھٹ ہے، جتنا شکریہ ادا کروں گھٹ ہے، لیکن ہوندے نال جتنے بھرا آئن سر، انہیں دا وی اساں تہہ دل توں شکریہ ادا کریندوں۔ تے تساں بھراویں دا وی شکریہ ادا کریندوں جیڑھے ساکوں ہر ٹائم ݙیہدے رہندو، ایچ کے ٹی وی 70 کوں پسند کریندو، انہیں سارے بھراویں دا وی میں شکریہ ادا کرینداں۔ مہربانی تے شکریہ۔